واجہ شاکارا، اے تئی مچے دہکان جمکا چون گوش کتگاں؟ مہلوک مرچی مشتگاں پڑیا نا بابیگیں، تئی دنگا ہما وڑا پپکاں زبگاں، شی چون گوش کتگاں؟ اے سیزن ءَ ہر یک سیزنے اتکا، آمین اتکا، من 3، 3 لکھ گپتا۔ منی یک کاربارے بتا، ایشی ءَ من اے چکر 3 لکھ کے نقصان دا۔ بارے من ایشی ءَ بگنداں، ایشی چون کتگاں اے زبگاں؟ ہاں، اے واجہ شاکار ءَ اوشتاتا، مرچی مچ بنا، مچاں چارگا رواں، حالے والے کنانی بارے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ واجہ شاکارک جوڑ ئے؟ الحمدللہ، وش خیر ئے۔ مچ تو دس موڑے مچا چارگا خاموش ئے۔ بابا، شما ادا وتی مچانی، شمے مچ نا، نا؟ نا، ہاں، بازار پڑیا برتگاں بہا۔ گڑا منی مچ انگا پپکاں چیا؟ ابے، واقعی دنگا رنگ نہ آیا ہوا۔ دہکان جمکا ما زر داتا، 15,000 ماہی تنکائی دیگایاں۔ من نو اتکگ مشت نائی پڑیا برتگ مکان انگا زبگاں۔ بابا، ای جمک دہکان نہیں۔ ہاں۔ اشی جند منا نہ لگی، ہما روچا من نہ لگتا، بلے تئی دیما من گپ جت نہ کتا۔ ہاں۔ من چارتا تو دلا کارے۔ بچا سے گوش کیتی، سے گوش۔ ہاں۔ اول گوش، درمیان گوش، آخری پیر گوش۔ ہاں۔ نی اللہ بزن ایشا کجام گوش کتگ چو رسوا کتگ تی مچا۔ ما نزاناں گوشانی زری و من گپتگاں۔ ما شاں ایشی تی زر زرتگاں، زری وارتگاں، ہو۔ ما چی گوش نہ کتگاں جاتا من گوشاں۔ ہو تو چے؟ ما شاں ایشی رائی برو گوں، شانچو یلا مدے، ہو۔ اچھا شاکارک، ہاں۔ او منا اس سر شکے نا، شے گوشت جاگہ تئی مچا نہیں، ایشک داتا، ہو۔ ایشے؟ ہاں۔ ایشی ملکموت بچاں پا منی مچانی بارگو نانے بگراتاں۔ ای شرکی داتگاں؟ ما انچو شاں سارے ایشکی روچی گونا دیں پہ تئی باغ نیمگا۔ ایشی مرچی ما بگندے شی ما رائی روان۔ یلا مدے، شی سرا بگے۔ کلام بجن شی دگہ زر رے نہیں، شی موٹر سائیکل گو، موٹر سائیکل مرچی پچ گرا۔ پچ گئے، پچ گئے، سچے۔ 3 لکھ نقصان داتا۔ دگہ یلا مدے موقع ہمیشہ۔ سائیکل آئی بار۔ ہاں، من ترا نی کنا اجازت نا۔ تو روے؟ ما رواں، بلے من ناما، ما کہ نہ دگہ جنگی و دگہ واوزاری کوکاری۔ بلے تو دی شرکی گونا۔ ساری شرک، ٹیمپری لوڈی۔ شی کلام بجن شر گڑا ہو، برو، شر، برو، شر، دی نام نہ گرن، چھٹی دگہ۔ اڑے سائیکل، تو سائیکلے نئے، ماشاءاللہ جہازی ئے، ریلی ئے۔ مارا ہرے نہ بیتا، مچی سائیکلے اللہ ءَ داتا، بلے دزے مبارتی، دز اشیا نہ برنتیں۔ شریں سائیکلے، شریں۔ رایا رو، نقشہ سائیکلے روگائیں، پر جہازے روگائیں۔ آئی کلام ءَ گپتہ، اوشتاتہ سائیکل ءَ صاف کنگے، تو سوار نہ بے 70 ءَ، مرچی ما ترا پچ گراں، مچ تو منی شرک داتگاں۔ ہاں۔ دیکھو جمعہ ڈڈے۔ جوڑ وشے برو گرم گپتگے خیر۔ بابا ما چون گرم نہ گراں، منی ما چنگا زبگاں، ما یا ما دبئی اشتگاں، اتکاں مرچی مشتگاں بازارا۔ پڑی ادرے نہ آئی، منی مچم اتکاں چاراں انگا زبگاں۔ بابا تئی آمین زمستان ءَ کہ اے گرماگ آمین اے دگرانی تو چے پریشان ئے؟ اے ناسرپد۔ اے بابا تئی مچ گوش کتگیں آمین ءَ کہ من گرماگ آمین مدام آمین منی بتا۔ بلی بلی زمستان ءَ گرم نہ ایں، تی ناشتر بہ قیمت کاراں رمضان نزدیک ءَ۔ پکیا پتو یکیا من انو حال دا تو ایشرک داتگاں۔ ایشرک؟ ہو۔ کیا؟ نامے بگر۔ نام ما بگرانی تو نام فائدہ نہیں نا۔ من نہ داتگا۔ من شرک بو من لگی من گجر جیگی۔ ترا کلام گو، ترا می ججر جیا بکشتے شد ترا تو مچ سجا زوال بابا تی مچ خراب نہ۔ 3 لکھ کے نقصان تو من داتا ہی چکر، 3 لکھ۔ وتی ٹیمبا بابا نائبا، وتی ٹیمبا نائبا، من کو تئی دپا نائے نبا۔ دیکھا جمو نہ سائیکل چابیاں دے۔ چابی نے۔ میرے نو کہ تو مشت جنے چابی بزی چابیاں۔ مشت جنے کو چابیاں۔ سلامت بجان۔ مچ سجا ایشرک داتگ، 3 لکھ نقصان داتا، 30,000 سائیکل میں سی برگا آیا نہیں۔ نقصان ترا چون بکناں دگہ ما؟ تو بر سائیکل ءَ؟ سائیکل من برتا، نہیں ترا سائیکل۔ جواب ہے، اچھا کر، بری۔ برو۔ بری۔ بری نا۔ یار، ایک گوبی۔